وݙی سردی ماری کھڑو اڄ، ہاں۔ ہاں، ٻدھا۔ وݙی سردی ہے اڄ۔ کل کوں زیادہ، اڄ کوہیڑ ہے نا؟ اڄ گودی جے دا دھند ہے۔ السلام علیکم دوستو، میں ہاں محمد فرید، یوٹیوب چینل راجن پور منڈا۔ اڄ تہاکوں نئے ولاگ دے نال ݙکھیندے پیوں راجن پور، جنوبی پنجاب، راجن پور دے وچ دھند وغیرہ کیویں چھا ڳئی ہے گدا۔ اے جوان محنت کریندا ودے، اپݨی مݙ اتے لٹݨیاں شٹݨیاں ݙیندا پئے۔ اے ݙیکھو دھند گدا، دھند ایویں آ ڳئی، ایویں ݙاڈھی دھند ہے۔ اے ݙیکھو ٹریفک وغیرہ سلو سلو چلدی پئی ہے۔ او بھائی، بھا ٻالی ٻیٹھے سامݨے۔ اے ساکوں نظردا کائنی پیا، نادرا دفتر ہے یا کائنی۔ اے ݙیکھو، اے گاݙیاں ݙیکھو سلو سلو آندیاں پن۔ اے ݙیکھو حال۔ اے سوال سنگت، دھند چنڳی ہے یا کائنا، چس ویندی پئی ہے۔ سامݨے یکی مارکیٹ وغیرہ ساکوں نظر نہیں آندی پئی بھئی کیا ہے، کیا چیز نہیں۔ اساں ہیں سانگوں 10 فٹ تلے کھڑے سے روڈ کنوں۔ اے اساں اپݨی دکان تے کھڑے سے۔ ݙیکھ کیویں سردی لڳی ودی ہے۔ اساں ویندے اپݨے چودھری بھائی کنے۔ پچھدے بھی بھائی یار۔ چودھری، جلدی جلدی لتڑی ݙے یار۔ ٻیا چودھری فٹ ہیں؟ ݙے حال، اڄ سردی کیویں ہے گدا؟ سردی ٹھیک ہے، مزہ ہے۔ مزہ آندا پئے؟ اڄ دھند کیویں ݙیکھ، ٹریفک کیویں کیویں مٹھی ویندی پئی، نہ تاں ہوں ٹپݨ دا رستہ کائنی ہوندا، ہاں؟ بالکل۔ نہ، نہ، اللہ تعالیٰ دا نظام ہے، زبردست ہے، سردی ہووے ہے توں۔ آئے ہائے ہائے۔ مفید ہے۔ فائدہ مند ہے نا سردی؟ بالکل۔ ہے نا؟ اڄ دھند کیویں تھی ڳئی؟ سویلے سویلے کائنا ہئی دھند، اڄ جیڑھی ہݨ دھند تھی ڳئی نا، آخری تھی ڳئی، ہاں۔ صبح کائنا ہئی۔ ہݨ جیڑھی تھئی ہے نا، ݙیکھ ٹریفک وغیرہ نظر نہیں آندی، نہ تاں اتھوں روڈ تے ٹپݨ دا رستہ کائنا ہوندا، ہاں۔ بالکل، رش ہوندا۔ رش ہوندا گدا، رش۔ اے گدا دھند ݙکھیندے پیوں، سامݨے دکاناں ہن، ساکوں او نظر کائنی آندیاں پیاں، اے صرف نظر آندی پئی ہے۔ ݙیسو حال۔ اساں اڳی تے تہاکوں ݙکھیسوں انشاءاللہ، روڈ دے اتے وی چلدے پھردے وی۔ تے اے ݙیکھو موٹر سائیکل وغیرہ آندے پئے نے، ݙیکھ۔ ٻہوں سلو نال۔ چودھری ݙے حال، سردی ہݨ لاہندی پئی ہے کائنا؟ ہاں بھائی، لاہندی پئی ہے، ݙیکھو ہاں۔ ہاں؟ ہاں جی۔ وݙی سردی ہے، ہاں؟ وݙی سردی ہے۔ چودھری توں کیوں لکڑ چئی کھڑیں؟ بھڑدیں کیا ہݨ؟ ہاں، ہݨ ایندے نال سردی نال جنگ ہے اپݨی۔ اچھا۔ ہاں، ٹھیک ہے۔ سردی نال جنگ، اوݙے ݙیکھ، ٻیا اوݙے ݙیکھ، او تتکا چئی ٻیٹھے۔ خیر ہے استاد، بھڑدی وا لکار۔ او، لکار ڳئی رے۔ او لکار سڑدی وا اللہ دا بندہ۔ ہاں؟ او آہدے ساݙا ولاگ نہ بݨاؤ، فار you تے ویسے پیا۔ ہاں، وت۔ فار you تے اساں تیݙا نہیں بݨیندے۔ تیݙی شکل نہیں آندی۔ ایݙوں بݨاؤ، ایݙوں بݨاؤ۔ ہاں۔ ݙے حال، سردی ہݨ لہہ ڳئی ہے کہ چودھری کائنا سردی؟ نہیں لہی۔ نہیں لہی۔ ایندے کم ہن کائنے۔ چودھری، یار توں لکڑی شکڑی لے آ یار کوئی۔ ٻیا بھا ٻالݨ کی؟ ہاں۔ نہ، ٹھیک ہے۔ او اللہ دا بندہ، کئی تاں گن گاڈ ڳئے نا۔ ہاں۔ اڳ لائی ہے۔ او پھٹا چا کے ہک او لکڑی او۔ ہاں، اے پھٹا وی لے لے، کئی دا گن ہی گاڈ۔ ہاں چودھری، پھر ابو بچیسی؟ ہاں؟ ابو شہید کر ݙیسی۔ شہید کر ݙیسی، اللہ اکبر۔ ہاں سئیں۔ خیر سئیں، بغیر، اے آ ڳئے۔ خیر سئیں، بغیر پچھے آئے ہو پئے۔ بس اے سب پچھݨ دی ضرورت ہی ہے۔ اچھا، سردی لڳی کھڑی ہے ساکوں۔ سردی سئیں کہیں کوں نہ پچھ ویندی ہے، نہ کہیں۔ ہائے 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 ہائے۔ واہ گدا واہ۔ یار، موبائل کیوں چلدا پیا؟ اپݨا چلدا پیا یار۔ کیوں چلدا پیا؟ وݙی سردی ماری کھڑو اڄ، ہاں۔ ہاں، گدا۔ وݙی سردی ہے اڄ۔ کل کوں زیادہ، اڄ کوہیڑ ہے نا؟ اڄ گودی جے دا دھند ہے نا، ݙیکھݨ دی اڄ۔ کیویں چودھری؟ یار، بھا دے اتے کھڑیں، ہݨ تاں لکار لا کھڑی۔ صحیح یار۔ گڈی لا سٹ۔ اوݙے ݙیکھ، اوݙے ݙیکھ، او نر جوان، اوݙے ݙیکھ۔ بھا دے اتے کھڑے، اوݙے ݙیکھ، کیویں دے بڑیا کھڑے، نہ تاں پہلے لکا ٻیٹھا۔ او آکھے ویلݨے چلے نہ رہ ڳئے جوان، اے بھا بچی۔ ہاں، ایویں نا چودھری؟ ہاں، ݙے۔ سٹ وے تپلاں موٹے دے کیا، اڄ سردی دی بھیݨ کوں۔ بھلا بچسیں؟ ہاں، ݙے خیر ہی گودا اپݨا گودا ہے، او ٻیا جو گھن آئے، انہاں۔ اچھا، اے اتوں سٹیسے، ترپالا کہیں دا خالی پیا ہوسے، اتوں سٹ ولا اے تپلا سٹیسے۔ نہیں، گودا اپݨا وݙا پہنچ والا ہے، وݙی کتی شے ہے، گودا اساں کوں نہ نہ کریسی۔ اچھا۔ ہاں۔ گھلیسے ݙاڈھا۔ گھلیسے ݙاڈھا، تھوڑا۔ کٹیسے تھوڑا۔ ہاں۔ نہ، اوندی ایں کائنی۔ صاحب، اجازت ہے سئیں؟ چوہدری صاحب، یار گودے نوں چھٹی تاں گھنا ݙیو یار۔ یار، میں اپݨی دکان تے ویندا یار، گودا چھٹی ہے؟ چھٹی ہے۔ تیری خیر ہووے۔ ٹھیک ہے چودھری بھائی، جانے بھی ہاں۔ چلنا ہے تو چلو یار ہماری دکان پر۔ جلدو سی ساݙی دکان تے۔ وے کوٹھی وݙی پائے کے پائے کوٹھی ہے۔ موٹا تے ہے۔ ہاں؟ ہائے، تہاکوں انڈے کھویسوں، انڈے گرم گرم۔ یار، تہاکوں یخنی سوپ پلیسوں بس۔ او یخنی جیڑھی نہر چلدی پئی ہے۔ گرم گرم یخنی پلیسوں۔ آ جا یار، کوئی مسئلہ کائنی۔ ہاں، چاچا جمیل۔ او یار، اڄ دھند ہے جیڑھی نا، اساں ویندے پئے سے، تہاکوں دھند وغیرہ ݙکھیندے پیوں گودا۔ دوستو، اے تہاکوں اساں دھند وغیرہ ݙکھیندے پیوں، اساں اپݨی توڑ دکان تک تہاکوں دھند ݙکھیسوں۔ اے ݙیکھو، راجن پور دے وچ اتنا دھند ہے، حد کنوں زیادہ۔ ݙیکھ، کشا نظر نہیں آندی۔ صفا ہے صفا روڈ ہے، انڈس ہائی وے دے اتے اساں ودے سے، کوئی ٹریفک وغیرہ کائنی۔ اے ݙیکھو، سارا کجھ مٹھے مٹھے سلو سلو چلدا ویندے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ݙیکھو گودا۔ ہاں، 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 ہاں۔ اے ݙیکھو راجن پور دا علاقہ ݙکھیندے پیوں گودا۔ اساں اے ہوٹل کراس کریندے پیوں۔ اے ہݨ شادی ہال کراس کیتے سے۔ نال ایݙو ہوٹل ہی ہے، دینو پٹھان the hotel. اوئے ہوئے۔ اے ݙیکھو سجھ ماشاءاللہ نکل آئے، اے سجھ نکل آئے وے۔ او ݙیکھو سجھ دے اڳوں وت آ ڳئی ہے، دھند آ ڳئی ہے۔ اے اساں تھوڑا دیہات وچ ودے سے، اے تہاکوں ݙکھیندے پئے ݙیکھو ماحول۔ زبردست ماحول ہے بھائی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اے اساں ویندے پئے سے۔ بڑا سردی ہے کائنا؟ اے اساں پہنچ ڳئے سے گودا النور سکول، قطب النہر۔ اے اساں ویندے پئے سے گودا۔ اے چیک کرو۔ اے اساں ڈاکٹر قاری دل آلا کراس کر کے۔ آ ڳیا غریب راجن پور منڈا، محمد پرویز دی دکان ہے بھئی، اے اوندی دکان ہے گودا۔ سنگت، اے ݙیکھو ساݙے بانس دھند وغیرہ کنوں سنے تھئے پن۔ اے ݙیکھو حال۔ تے اساں ہݨ اپݨی پڄ ڳئے سے مارکیٹ دے وچ، راج شیخ روڈ دے اتے۔ تے اے ماحول ݙیکھو، تہاکوں دھند دا ݙکھیندے پیوں ماحول۔ اے چاروں طرف دھند ہی دھند ہے۔ ماسٹر، کیا حال ہے ماسٹر؟ ٻیا ٹھیک ہوں، فٹ ہوں۔ ٻیا فٹ ہو استاد جی، ٹھیک ودی؟ طبیعت سدھا ٹھیک ہے؟ نہیں تاں ݙیکھو تھولا جی۔ ٻیا فٹ ودو نا؟ طبیعت سدھا ٹھیک ہے نا؟ آوے سوہݨیا۔ پٹھان آیا کھڑے۔ ہائے ہائے۔ ݙے حال ماسٹر، سردی لڳدی پئی ہے کانا؟ کائنی لڳدی پئی؟ ہاں، واہ یار۔ ݙیکھ آ تے واہ یار، ڳالھ ہے کوئی۔ ویڈیو بݨیندا کھڑے، ݙیکھو۔ ݙے سے حال۔ اے ݙیکھ، اے ݙیکھ، اچھا حال۔ کیا حال ہے دا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ گودا کائنی آیا؟ آیا۔ اساں یار او تھال بھریندا پئے 40 بجری دا۔ ٹھیک ہے؟ ہاں۔ ویندے پیو؟ کیوں خیر ہے؟ او یار ویڈیو نہیں بݨیندا بھائی یار، اور تے آؤ بھائی، اور تے آؤ، اور تے۔ اوئے آ تاں سہی۔ آ بگا، کیا حال ہے تیݙا؟ ہاں۔ ݙاڈھے سے حال۔ سردی اڄ ݙاڈھی، ہاں، آخری سردی ہے۔ اساں گھاہ لݙی ویندوں۔ اے ݙیکھو، اساں عاقل پور کراس کیتی۔ اے رکشے تے پن گھاہ دے۔ کیویں استاد؟ ہاں، صحیح۔ کیویں نا؟ ہاں، سانس لے کے جا رہے ہیں آپ۔ آئے ہاں۔ ہاں۔ گھاہ لݙی ودو کینا؟ ہاں۔ اے ݙیکھے اٹھ ہے سئیں۔ تہاکوں رستے اٹھ ݙکھیندے۔ اے ݙیکھو ساول ہی ساول ہے، گھاہ وغیرہ یہ وہ۔ اے گندم تھیندی پئی ہے اڳوں سریے میں۔ اے ݙیکھو چیک کرو، ماحول چیک کرو گودا۔ ساݙا دیہاتی ماحول ماشاءاللہ بہت خوبصورت جنت دا نظارہ۔ اے ݙیکھو ماما بلوچ وغیرہ۔ اے ہے وے گودا سرائیکی دے وچ آہدن کݨک، اردو وچ آہدن گندم۔ اے ہے وے سئیں کݨک۔ اے اساں ویندے پیوں۔ رکشہ وغیرہ آندے پئے۔ اساں اے ویندے پئے سے گودا۔ اڳوں پلیٹاں لڳیاں پئن، ݙیکھو پلیٹاں شلیٹاں، ماحول شول بݨیا پئے، اوکے دی رپورٹ ہے۔ امجد، ݙیسیں حال گودا؟ فٹ ہی نا؟ گودا اساں گھاہ لݙی ونڄوں یا کینا؟ آخری ڳالھ ہے، ہاں؟ آیا۔ آیا۔ اے سی کچے مکان۔ وݙے دوریں دے ڳالھ ہن، وݙے قصے ہن، وݙے پندھ ہن گودا۔ خوبصورت نظارہ، کچے دا خوبصورت نظارہ، جنت ہی جنت ہے۔ ݙیکھو، جنت دا علاقہ ہے اے۔ دیہات، اردو وچ آہدن کچا، اساں سرائیکی آہدوں دیہات۔ دیہات ایویں ہے، جنت دا پودا ہے۔ رستہ ݙے کار آندی پئی ہے۔ سنگت، اساں ڳئے ودوں گودا کچے۔ اے اساں تپل لوڈ کریندے پیوں۔ اے ساݙا ڈرائیور ٻیٹھے۔ اے حال گودا؟ طبیعت سدھا ٹھیک ہے نا؟ ٹھیک، توں ݙے حال ٹھیک ہے؟ او فٹ، میں سݨا سردی لڳدی پئی ہے کینا گودا؟ کیا ہو ڳئی سردی کیا؟ کائنی۔ ہوں مطلب تے ݙکدا ودا میں کیا بھئی میکوں سردی لڳی ودی تے ایں ہے تے فلان ہے۔ ہݨ گرمی لڳ ڳئی ہے تپلاں جلے چا تے۔ سار سردی تاں سردی کائنی۔ اچھا، اتھاں کائنی؟ اتھاں ہیٹر ہے۔ گودا آہدے کچے دے وچ ہیٹر ہے تے شہر وچ ہیٹر کائنی۔ اے نویں ڳالھ ہے یارا۔ جوان دے اتنا تپلاں ڈھویا میں سو سامݨے گھر کنوں۔ تے اے جوان موٹر سائیکل چیندے ݙے کیویں کیا نے زیٹی تھیاں تے۔ ہݨ آہدے میکوں گرمی لڳی ٻیٹھی ہے، سچ گرمی لڳی ٻیٹھی ہے۔ اے ہاں۔ آہدے برف دی ضرورت ہے، برف دا پاݨی کول ہووے دا سردی دے وچ۔ سچ ہے، برف دا پاݨی ہووی؟ نبوئے دا ہووے۔ نبوئے، آ تیری خیر۔ شکنجی بݨا تے نیبو والی۔ جی وے جی۔ بولا اساں اپݨے علاقے ودوں، اے تہاکوں اپݨا علاقہ ݙکھیندے پیوں۔ اے گھر ہن میرے، اے سامݨے میرا گھر ہے۔ کچے دے وچ وݙی وستی ہے رہندی۔ اے میرا گھر ہے، اے تہاکوں گھر ݙکھیندا پیاں۔ اے ݙیکھو سوہݨا، اے میرا علاقہ ہے، کݨک وغیرہ، سریم وغیرہ، یہ وہ جوان اݙے تپل چائی اندن، موٹر سائیکل تے ڈوٹھی اندن۔ وݙی گودا ڈوٹھی اندن تپل۔ آ چلو وے، آ چلو، نامراد ڈھاندو۔ ہاں، تیری خیر، اے ہیروئن ہے، تیری خیر۔ گودا کچے دے ڈرائیور وݙے اوکھے ہوندے نے۔ ہاں، بس۔ ہاں، کیویں با، کچے دے ڈرائیور وݙے اوکھے نا؟ آئے ہاں، اے گودا کھالے چوں ٹپائی ہے۔ اے وݙا ڈرائیور ہے گودا، وݙا ڈرائیور ہے، آخری ڈرائیور ہے، آخری۔ ہیں جا کوئی کائنی ڈرائیور۔